لو سمحتي من هون في اسمين اشي على اسم واحد بس تمام؟ بتعملي هيك الورقة وبتجيبيها. نواجير بيجي فلان فلان. بتعرفي تقرأي بتعرفي تقرأي؟ بتعرفي تقرأي؟ هون اسم ملسا وهون نور عبد الكريم. اشري بس على اسم اللي عمرها اقل من 18 كله 18 فوق. Ronaz Yunus Hevseroka Şaredariya Bajarê Til Temir îro em jî hatine tevlî hilbijartina bidin. Got ji xwe em jî dengê xwe bidin hevalê ê got îro xwe danî pêş ji bo hilbijartinê ji bo rêveberiya Şaredariya Bajarê Til Temir. Ji xwe em serkeftinê ji hevalê xwe dixwazin. Em dixwazin hêviya me di va hevala de got karibin projeyê jin û xebatekî baş ji bo civakê û ji bo jin li pêş bixin û em serkeftinê ji bo wan dixwazin. انتخابات يعني قصة انتخابات رفيقة تخبر خواتي يعني شغل ديانة وشغل منيح وهم يعني علاقة شو هذا اتمنى يعني وناس ديانة مع العالم يعني استفزاز. نحن اليوم نساء جبل عبد العزيز مجتمعين من أجل الانتخابات من أجل البلدية، يعني صار لنا كذا سنة إنه ما صارت انتخابات، فبقى هاي السنة صارت انتخابات ومجتمعين جميع النساء بجبل عبد العزيز من أجل نعطي صوتنا للمرأة اللي تكون هي الرئاسة المشتركة للبلدية. يعني احنا أولي في جبلة يعني بالعادات والتقاليد الذهنية الذكورية، وداعش يعني كان فارض رأيه على المنطقة وعلى المرأة بشكل خاص، فبقى نحن يعني بفضل وفكر القائد عبد الله أوجلان تخلصنا من هالشي هذا، ونحن اليوم كنساء كلياتنا متجمعين من أجل الانتخابات تبع المرأة. كذا سنة عايشين بيها، يعني أول مرة نشوف إنه مرأة حق لها تعطي صوتها المرأة، يعني تنتخب المرأة، ويعني نشوف هالشي هذا إنه بديمقراطية.